السلام علیکم، میں ہاں ارشد فاروق تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جام ارشد۔ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ اللہ دے کرم تے فضل نال اڄ دا ولاگ کریندے ہیں شروع۔ اڄ ہے سئیں میرا آخری پیپر تے اساں امید کیتی کھڑوں جو گھر دی طرف روانے تھی ویسوں۔ فی الحال تاں میں ویندا پیا پیپر ݙیوݨ، یونیفارم پائی کھڑاں۔ تے موبائل میں نال کینا گھن تے ویساں، کیونکہ کالج اچ موبائل دی اجازت ہے تاں سہی، لیکن میں کینا چا تے ویساں، کیونکہ پیپر دے دوران کینے یوز کرݨ ݙیندے۔ تے ٹائم ہے بالکل تھوڑا، تے پیپر ہے 9:30 بجے۔ تساں سارے دعا کریجو کہ پیپر اڄ دا چنڳا تھیوے، کیونکہ پیپر ہے اڄ کمپیوٹر آرکیٹیکچر دا۔ اچھا سئیں، پیپر ݙے تے آؤں، ول ڄلدے ہیں گھر۔ میرا گھر کتھاں ہے، او میں تہاکوں آ تے ݙسینداں۔ اسٹوڈنٹ کارڈ لازمی ہے۔ رول نمبر سلپ، اے وی لازمی ہے۔ ہک اے کم آسی اساں کوں، ہک اے آسی، ہک اے آسی۔ اچھا سئیں، پیپر ݙے تے میں واپس تاں آ ڳیا۔ پیپر ماشاءاللہ ٻہوں چنڳا تھی ڳیا تے اڄ ہا وی آخری پیپر، تہاکوں میں پہلے ݙسا تے ڳیا۔ اچھا، ہݨ ڈھڳ بندے دے ذہن اچ سوال ہوسے کہ یار توں کتھاں پڑھدیں تے کیا کریندیں؟ میں تھوڑا جیہا اپݨا تعارف کرا ݙینداں۔ سئیں، میں گورنمنٹ صادق ایجرٹن گریجویٹ کالج بہاولپور، جینکوں اکثر بندے گورنمنٹ ایس سی کالج وی سݙیندن، اوندے وچ بی ایس کمپیوٹر سائنس کریندا پیاں۔ چھیویں سیمسٹر دے ہݨ فائنل دے پیپر ݙے تے آیاں۔ پیپر تاں ݙے گھدے سے، ولا ہݨ ہک ہفتہ گھر رہندوں۔ جیڑھا بندہ آکھے جو میں وی تیݙے نال ڄلساں گھر، او ڳیا ودے حالی یونیورسٹی۔ انہیں پچھدے سے کہ بھئی تیکوں چوکھی دیر ہے، کیا ٹائم تک نکلسوں آپاں؟ اوندے وی پیپر تاں مک ڳئے نا، لیکن او آہدا پیا کہ میݙی ہک لیب رہندی ہے، مطلب پریکٹیکل، او ݙے تے آسی تے ول آپاں ڄلدے۔ بندہ تاں سئیں آ ڳئے واپس، تے میں تیاری وی کیتی ٻیٹھاں۔ انہیں پچھم جو کیا سین ہے، ڄلوں؟ آہدے ہا ڄلدوں۔ پتہ نہیں کیویں ڄلدوں۔ تے سویرے ولا ارادہ کیتی ٻیٹھے سے، انشاءاللہ موٹر سائیکل تے ولا گھر ویندے پیوں۔ تے اڄ دا ولاگ اتھیں کریندے ہیں ختم۔ تے کل انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں۔ اللہ حافظ۔